المات ما عايزين يخلوا الناس تمشي تدفنوا. شايفين بيفكوا بومبات في الجثمان، ما عايزين الناس تمشي تدفن الزول المات. حسبي الله ونعم الوكيل، حسبي الله ونعم الوكيل، حسبي الله ونعم الجنازة هنا. شايفين الجثمان؟ ما دايرين الناس تمشي تدفن الجثمان يا جماعة. حسبي الله ونعم الوكيل، حسبي الله ونعم الوكيل، حسبي الله ونعم الوكيل، حسبي الله ونعم الوكيل يا جماعة. الناس بتموت. لا حول ولا قوة إلا بالله، لا حول ولا قوة إلا بالله. ابدأوا الشارع يا ناس، ابدأوا الشارع. مستشفى الأربعين، شارع الأربعين، موقف 30. ما تتلفظ يا ما تتلفظ. ده بس يموت. لا حول ولا قوة إلا بالله، لا حول ولا قوة إلا بالله.